Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu vesselamu ala Muhammedin ve ala alihi ve sahbihi ecmain. Geşneveri el babu thamin dergehe heşte. De behse çiket fi teyemmum de behse teyemmum eketim. Ve fihi mesail و gelek babet tedhay التيمم ده. التيمم لغة لغتي ده چت بجنة يعني بو چت تبكاينا القصد. هذا مروف قصد تشكي بكتن بجنة تيمم. وتعالى قلت ولا تيمموا الخبيث منه تنفقون. هي قصد تشتي بيسنا كان يبخيرنا كان وهن ربن اشو صدقه بكن. نعم إذا تيمم لغة ده قصد كرنا تشكي. وشرعا والشريعة ده هو مسح الوجه واليدين بالصعيد الطيب. قلت أذيا مسح كرنا ري وهردو دستا أبري عردي باقش على وجه مخصوص بشوازك تايبت تعبدا لله تعالى وك عبادتك بخد تعالى. المسألة الأولى مسألة أيكي حكم التيمم ودليل مشروعيته. أول جار تيمم حكمه چیه؟ ما قلت هر جار که حکم ها تا چه اعتباراته؟ پنج تشت. مانا آن واجب، آن حرام، آن سنت، آن جی مکروه، آن جی حلال، هما مباح. التيمم مشروع تشتكي درسته و رخصتك هات دانان وهو رخصة دستيرية من الله شخده عز وجل لعباده بو عبدته وهو من محاسن هذه الشريعة وتيمم ايكش جوانية بشريعتها ومن خصائص هذه الأمة وإيكش تايبت مندية بأمتها. معناه وقت البشة من خصائص هذه الأمة معناه أمة البرين وكذا نبي فباجي تشكي تايبت قد تعالى ده في أمته لقوله تعالى جبر قلت خده يا أيها الذين آمنوا جل إيمان دارا إذا قمتم إلى الصلاة أجل راب دان واجب كان فاغسلوا وجوهكم ريخ بشون وأيديكم إلى المرافق ودست حتى أنشك وامسحوا برؤوسكم وسرت مسحب كان وأرجلكم إلى الكعبين وبتخش بشون حتى جوزك وإن كنتم جنبا أجل بجنابات بن فطهروا يعني خطاقش كان فريخ بشون وإن كنتم مرضى وأجل نساخبا أو على سفر أنجي إيكش هوال سفرك بيتم يعني تو نساخة تو نشي آوب كار بينا أو على سفر أن تو سفرك آف دستنا كبيتن أو جاء أحد منكم من الغائط أنجي إيك شو دست آوكي خلاص دست نفجا وكف أو لامستم النساء آنجی ایک چون وینا جنگت خواه فلم تجدوا ماء وجد في حالته وان همي حالته تده هوا آف ندید دچکن فتيمموا هين تيمم بكن دبچكين صعيدا طيبا يعني بري عردي باقش فامسحوا بوجوهكم دتيمم شوكين دريت فمسحكين وأيديكم منه وهر وصا دستت خاشي دمسحك ما يريد الله ليجعل عليكم من حرج خدنا بيتن چه زحمتي بداني دسر ولكن يريد ليطهركم فتهين باقش وليتم نعمته عليكم دا نعمتت خاشي سر تمام كده ونعمتك تيمم بمدرس كر لعلكم تشكرون دا شكرا خد تعالى ولقوله صلى الله عليه وسلم أجبر قدنا پیغمبر خود عليه الصلاة والسلام الصعيد الطيب كافيك يعني ری عرده یه پاقش تیراته هیا تیراته هیا تو دست نویجی پی بگیره تیراته هیا تو سری خواه پی بشوی گوت و این لم تجد الماء عشر حجج گوت حتی اگر 10 سالا جی آف دست نکوید اما هر درست تیمم بکی فاذا وجدت الماء اگر تا آف دید فامسه بشرتك اوه آواه بگهینه لشیخه و جلده خواه ولقوله صلى الله عليه وسلم جبل قلنا پیغمبر عليه الصلاة والسلام جعلت لي الأرض مسجدا يعني خود تعالى بو من عرتي كريا مزقف. Her cihekî erde ez nivêjê lê bikim durist e. Ve tahûra û her wisa erdî kiriye paqijker jî bo min. Ez şêm xwe pê paqij kim. Manayê çi ye? Yanî teyemmum e. وقد أجمع أهل العلم على مشروعية التيمم. أهل علمي هميت أيدانجن السرندك تيمم درسته. كنجي إذا توافرت شرائطه أجر شرط مرجن موجود حاضر بن. وأنه قائم مقام الطهارة بالماء. وهندك تيمم كان آف تشول كت أو جيو شولت كت. يعني كان آف وقت تت آفيد دست نوجه شوي تشي چبكي أو جيوت كت. فيباح ما يباح بالتطهر بالماء. بجا كان وقت تدست نوجه شوي تشي چبكي چتش بوده درسته افتش تجيب بوده درستن وقت تتيمم بكي تيمم من الصلاة درسته تنوجه بكي والطواف طواف دور كعبة بكي وقراءة القرآن درسته خواندن قرآن وغير ذلك وجبلي فانشي. وبذلك ثبتت مشروعية التيمم بالكتاب والسنة والإجماع. الفيلم ما ديار بيكون مشروعية التيمم هاي تيمم هاي مشروع درسته أب قرآن وسنة وإجماع بصر. المسألة الثانية شروط التيمم والأسباب المبيحة له. تيمم چه مرجش هنا وكانجي حلال مروف تيمم بكتا. يباح التيمم عند العجز عن استعمال الماء. تيمم يا حلالة بكي ودرست بوده وقت نشي آوب كار بينه. وقت مروف نشيت آوب كار بين دو حالت. إما لفقده آن نينه ما كان بدي شو شيء بكارينه نينه أو لخوف الضرر من استعماله آنجي يا هي بس كتب كار بين ده ضرر كفتك هبيتن. لمرض في الجسم كسك هاي نساخية كل شيء ممنوع آوب بجهنته. أو شدة برد آنجي دنيا جلك صارة اگر آوب کار بینیتن بونمونه بجنابت کرده ده بنساخ بيتو ده إيش إنه في حالة جدا تهم كتن. لحديث عمران بن حسين عليك بالصعيد الطيب فإنه كافي. شبر في حديث بوري. وسيأتي مزيد بسط بشتند بالفلهتر هشتا بوتا صحبة السيرفي في بابتي إت. لذلك السيرفي بابتي بعد قليل بشتي بينك. ويصح التيمم بشروط الآتية. أبا مرجع تيممنا وانا بزانا يا النية النية ونية سر هم عبادته وهي نية استباحة الصلاة. وقت تو في تيممت كي النية تتبتشيا دانوش بوتا حلال بيتا. والنية شرط في جميع العبادات هم عبادته دا النية مرجع. والتيمم عبادة تيمم جي عبادته إذن النية بو تيمم جي شرط. يا دوي الإسلام بيد أبو سلمان بيت فلا يصح من الكافر. شنو بيت كافر أي تيمم بكتن بوش لأنه عبادة فعبادتك عبادات جيش كافر لا يتقبل جن حتى نبيت أبو سلمان. ياسي العقل بدفيا كسكيب عاقل فيشان بكتن فلا يصح من غير المميز. بتشيك تيمم جنايته قبل كرن بس عفوا عاقل ما قلت عاقل أبي بعاقل وكي دين بيت أنجي أو طابت وقت حالة طابت تاني تو حالة دا تيمم ناكد أو كبكا جي جي قبل نينا. يا چاره التمييز تمييز أوه وقت بچي جهي حالتك كوتشتا جيك فرق بكتن فلا يصح من غير المميز. أوه ني مميز بيت تشتا جيك فرق نكت نيا درسته. وهو من كان دون السابع. مميز كيا أو يتبن حفصاليته شو قبل نينا. يا بنجي تعذر استعمال الماء. آوه قد تنشي آوه بكار بينه. إما لعدمه چونكي نينا وكي خود تعالى قلت فلم تجدوا ماء هين آوه نابينه فتيمموا صعيدا طيبا. وهرس پیغمبر خود قلت إن الصعيد الطيب طهور المسلم. يعني ری عردی پاقش اوه چیه؟ پاقشگر بسرمانية. وإن لم يجد الماء 10 سنين ده صلاة آب نبي. قلت فإذا وجد الماء أجر آب ديد فليمسه بشرته. بلا في آب بجهين تري يعني جلد خا لشيخ فإن ذلك خير. هذا بو جري باشتر. Ew li xewfihi darara bi îstîmalî an jî tirsît eger kar bînît dê zerar bikevît. Îma li meradin yuxşa ziyadetu an yê nesaxe eger kar bînîtin avê dê ev nesaxiya wê zêdetir lê êtin dê pitir lê êtin. Ew teexxurî şîfaîhî an jî tirsîtin eger vê avê bi kar bîntin fi'len zî çênabîte be bi îstîmalîhî l-ma. Got li qewlî teala ve în kuntum merda. Xwedê Teala di ayetê de got eger nesax bin neşên bi kar bîn durist e. Ve li hedîsî sahîbî şecce û ji ber hedîsa xwedanê şecceyê. Şecce yanî ew cihê şikestî li serê mirov e. Ew kesê serê wê şikeste manê ev mirovê henê serek serê wê şikest piştîngî wextê şevê nedeste û rabiyê re bi cenabet keft. Sahabiya jî gotê madem av heye henda hevalê tu diyal bîn gotê madem av heye tu neşê teyemmumê bikî. Bo te nîne ebed. Û jî serê xwe şişt û pê mir. Serê wê xwîn jê hat heta vêca mir. Peygamberê Xwedê çi got aleyhî salatu vesselam gotê qetelû ewana ew kuşt. Qetelehumullah Xwedê jî wan bikujîtin. Hella seelû yani xwezî ewana pisyar kirba. Îza lem ye'lemû wextê wan nedizanî. Wan da çi lêteke pisyar kirba. İnnema şîfaul eyyi sual nike dermanê nezanînê pisyarkirine. Ew li şiddetî berdin yuxşa me'ehu darar an ku an jî tu dê teyemmumê key çunkî sarmaka dijwar e. Eger tu bi kar bîn dê zerar bi te kevît. Ewî li helak an jî hema aslan dê mir bi îstîmalî ma eger tu avê bi kar bîne. Li hedîsî Emr ibn al-As ennehu lemma bu'ise fi ghazweti zati selasil wextê Pêxember aleyhî salatu vesselam Emrê kurê Asê tenêrîtin şerê ghazwetu şerê zatu selasil de Emrê kurê Asê çi dibêjtin? Bêjtin îhtelemtu fî leyletin baride şedîdetil berd. Şeveka geleka sar got ez bi cenabet keftim. Fe eşfeqtu bêjtin ez tirsiyam. În îgteseltu eger ez serê xwe bişom en ehlîk an jî en ehleke ez thîlay biçim. Ez thîlay biçim. Got feteyemmemtu min jî rabî min teyemmuma xwe girt و صليت بأصحابي صلاة الصبح نبێژە سپێدێ bi cemaet min bera hevalet xwe kir û ez ê bi cenab. Ev jî delîla ku durist e pişingî bu pêxemberê Xwedê hate gotin aleyhî salatu vesselam pêxemberê dey nekir. Ya şeşê û exîrê şertê teyemmumê en yekûne teyemmum bi turabin bil yedî în wecedehu. Teyemmum dê bi çi bîtin? Dê bi axê bîtin. Û vê axa henê tu dê bi deste bi kar îne eger ax bi deste keft. Li teala feteyemmemu saîden teyyiba. Tab'an saîd mufessira gelek gotinê ser hey. Saîd mufessira gelek gotinê ser hey kanê saîd çi ye? Bija hindekî ji wan ev İbn Abbas ev bêjtin es-saîd turabul herthî. Bêjtin axa ziraetî ye ya erdî ye. والطيب وقت قلت الطيب الطاهر يعني يبقى بيت. فإن لم يجد ترابا تحكي بأجر آخ أبدس نكفت. قلت تيمم بما يقدر عليه قلت تيمم بوتشكت يتشت ببكت. من رمل بنمنا خيزي هاي أو حجر أن بريتي بركة كفركة طاطكة دستت خالدته تيمم وخكتن بس ندي أخ هبيت قلت لقوله تعالى أنجي ما قلت زغستانة تويد مالبا ها ديوارك لبيكي درست آخنين لقوله تعالى جبال قلنا خذ تعالى فاتقوا الله ما استطعتم. تقوى خود بكن هندي هنشين تو تشي الآخر بياري آخر حرب كار بنا تو نشي خلاص بلك خيزة. قال الأوزاعي أوزاعي بيشن الرمل من الصعيد. خيزجي هل تدح حساب كرن الصعيدة. والحمد لله رب العالمين.